بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ اس ویڈیو کا بنانے کا مقصد میرا یہ ہے کہ جس شخص کے اوپر، جس کے بھی اوپر، چاہے عورت ہو چاہے مرد ہو، یا جس کے اوپر بھی کسی نے سحر کیا ہو، جادو کیا ہو یا تعویذات کیے ہیں اور اس کو پتہ نہیں ہے کہ کس شخص نے میرے اوپر تعویذات یا سحر کیا ہے، تو میں اس کے اندر ویڈیو کے اندر میں بتاؤں گا کہ آپ خود ہی اس کو چیک کر سکتے ہیں کہ کس نے میرے اوپر یہ تعویذات کیے ہیں یا سحر کیا ہے۔ سحر تو اس کے لیے آپ کو ایک گلاس پانی کا اٹھانا پڑے گا، یہ اٹھانا پڑے گا، اس کے اندر پانی ہونا چاہیے، پھر یہ انگلی ہے، یہ انگلی اس پانی کے اندر ڈالنا ہے۔ ابھی آپ کو یہ پڑھنا ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمین۔ پھر ایسے کرنا ہے 3 مرتبہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناهم ينفقون، والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون، أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ پھر ایسے کرنا ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم، واتبعوا ما تتلو الشیاطین علی ملک سلیمان وما کفر سلیمان ولكن الشیاطین کفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر، فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله، ويتعلمون ما يضرهم ولا ينفعهم، ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق، ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون۔ پھر 3 مرتبہ ایسے کرنا ہے۔ اب یہ پڑھنا ہے دوسری، اللہ لا الہ الا هو الحی القیوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ 3 مرتبہ پھر ایسے کرنا ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم،
وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. أعوذ بالله من الشيطان। फिर उसके बाद قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. उसके बाद إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تألوا علي وأتوني مسلمين. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم ألا تعلوا علي وأتوني مسلمين. بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من